Nous sommes avec la dernière étape, coiffure et esthétique. Voilà, Souhaïla, son natawal, l'institut de beauté. Je n'ai pas l'étape l'akhra. Bonjour Aïssa. Ça va? Alhamdulillah. Bonjour. Notre candidate, Souhaïla, celle qu'on va rendre encore plus belle. Inch'Allah. Barakallah alayha. Ouais, ouais. باش نعملولها نبداو بالدياغنوستيك. نبداو بالدياغنوستيك هذاك اللي تفهمنا. باش نعملولها لا كولوراسيون، لا كوب. حاجة أخرى باش نبدلوها أن بو أوسي. بيان سور لازمها تبدلها. بور فيناليزي لو لوك أوسي نتاع لابيمون اللي اخترناهولها. نعملو نبداو بالدياغنوستيك نتاع كوب. نشوفو شو باش نعملو مع بعضنا في الكوب. ومن بعد نعملو كولوراسيون. بارفي. ألونزي. شير. وفي حلقتنا لليوم في موناليزا كوافير استيتيك اخترنا باش نعملوها عند نوتر امي عصام دورة. اعطيني ساكه. الوغ منى شانت كنت في مخ كوب كورت ولا باش نوريك انا تا باش نفهمك شعرها سامبا برشا جاتي على خاطر ديجا شعرها خفيف مش ماهوش ما فيش برشا برشا باد فوليوم اي اي ان بو بلا من هنا سو نيفو لا حبيت نخدمو بارابور على كوب بارابور على كوب حبيت نخدمو لها فوليوم مزيان وين كوب اسي كورت avec quelques mouvements. On casse le fait choyer. On casse le fait choyer. Bien sûr. Ouais. Avec Mohamed. C'est pour donner un autre style, Aïssa, mais je ne veux pas qu'on reste dans le carré qui est basique. La base, c'est qu'on carré, bien sûr. On va dans le chamnoul Hayesser, quand on a Mohamed Hayesser, baisse la dégradation, le filage. On va le filer. Le coup, c'est que c'est un peu plus tard. Le coup, c'est un peu plus tard. Voilà, je ne suis pas très tard. Mais le mouvement, c'est Hayesser mouvement. Le coup, c'est Hayesser mouvement. On va travailler aussi sur les côtés, Haka. احنا عملنا كوتي كوتي احنا والبروفيل احنا والبروفيل صغيره شويه هذا يبدا فيه برشا ديغراداسيون عملنا كوتي كوتي وي سافا وزيت لي ابين اقصر مش برشا جو في كونفيونس لا وليد سافا بي و بور لا كولوراسيون بيان سور بي سي ان بو تيرن جو تروف بي حاجه تزيد تعطيها اون بون مين فايقه شويه خاطر سا سي دي نوار avec un des quelques hack chibet nratchi ou chip barsha مش quelques barsha chi bsaad hadak chi bsaad en fait voilà نحب معناها vraiment ça sera pas trop clair mais ça sera dans les temps de marron لازم حاجة شود لازم تون شو خاطر هي عندها تانت بيج ولا جون شوية سي كيف لازمنا نعملوا حاجة سخونة شوية هكا شود تون شو باش حتى كان فما ديغراداسيون في لا كولور في لي كولور ماذا بيا نعمل معناها نقعد توجور دون لي تون داكور بيسكو احنا بيسكو عندك شوف بلون ما نجموش نمشيو لي كولور تاع كويفيري والواحد كل خاطر كي يطلع شوية الغوكوت تكون عندك الكلاك قولش عليها هكا بالحنة الكل نمشيو في لو تون دو شوكولا كيما قالت موني وكيما قالت جاتني فكرة نفتحوا شوية كيلكو ميش نفتحوهم شوية من بعد نصبوا عليهم الكل لو مارون ان مارون شو باهي داكوغ نبداو بالشامبوان الكوب هاي لا كولور اي شوازي لا بروميير ايتاب شامبوان اي كوب تشوفوا كمان الكوب نتاعنا توا ماهيش ظاهرة أونكوغ دايوغ أون فولي سبيسيالمون غاردي معناها ليفي سوربريز عصام بيان سور باش نمشي للكولوراسيون توا كيما تفهمنا بيسكو عندها هي لي غاسين ناتوغيل وعندها الباقي الكل مصبوغ بالنوار سي دي نوار اكزاكتومون هذيك حبيت نعرف زاد عملتو معناها لا كولور صعيبة باش تتنحى صعيبة اون فا لا غومي باش نحيوها داكور و سولون معناها لو طون ديكليرسيسمون ليفاسور ليفاسور سولون لو طون ديكليرسيسمون اللي باش تحصلوا عليه باش نشوفوا شنو باش نعملوا معناها احنا اون ديسيدي في لو مارون On a déjà choisi le chocolat. Dis-moi, fait l'effaceur, maintenant c'est l'eau. J'ai une base unie. Puis ça te l'a fait deux couleurs d'éclaircissement. Qui nous voit les hommes. Y a-t-il une charme halloween? En fait, on a besoin d'un jeu de couleurs. Fait le marron. On a les tons de marron, les tons de miel. Cuivré, miel, marron, les tons de couleurs. Il y a un patchwork, mais il y a une couche. Ça va être très joli. Elle m'a dit ma haja classe, madame. Donc je t'ai la perroquet, bien sûr. Je préfère toujours garder l'effet surprise. Qui m'a rendu la bille là, t'as hôtel à vous, j'ai la même comme je fais une hatchaï. Inch'Allah, ça sera le résultat, mais il a voulu.
نخليو ميلا محمد يبدا في التنتيغ نتاعو ونشوفوها بعد. لهنا نشوفوا انهم قاعدين يختاروا في الشوا دو لا كولور باش تطلع كيما حبتها منى. لا كولور شوازي سي لا كولور شوكولا. كيما قاعدين نراو توا عملنا ليفاسور نتاعنا اللي قاعد بريسك 3 كوار دور ساعة غير ربع. ما تفاجئوش بيان سور من الريزولتا خاطر سي با لو ريزولتا فيني. عملنا التفتيح اللي هو ليفاسور جوست باش نجمو اون بو ابليكي الكولور اللي نحبو عليها. وتو بديريكت بعد ما نغسلو بعد ما تغسل بيان سور الشعر اون بو ابليكي لا بون كولور. كيما قاعدين نشوفو لا كولور هذيا التفتيح اللي عملناه. ما تفاجئوش بيان سور من لا كولور. خرجنا كل كوميش محمد خرجنا كل كوميش خرجنا كل كوميش باش نعملو الكونتراست كويفري لهنا اللي راهو فيه توا تعمل باش نعملو لاباز نتاعنا اللي تفاهمنا عليها من الاول لو مارون. وقتها يقعدوا عندنا لي كولور دو شوكولا مارون اي ان بو دو كويفري دو تروا طون اون جو دو كولور مزيانه حاجه حلوه. الوغ نبداو مالكن هكا اليزي. بعد تفتيح الشعر نبداو تويكا في الابليكاسيون دو لا تانتور. توا كملنا التانتور نتاعنا تانتور باش نقعدو طون دو بوز اون فايسي دو بروفيتي نعملو حاجة أخرى. طون دو بوز اللي هو قداش ساعة طون دو بوز بيان باش نحاولوا نعملوا لها ان ماسك ان ماسك كو ديكلا هاي صا بريباراسيون بريباراسيون بور لو ماكياج اون فا اوسي لا شوشوتي انكور ان بو بلوس اون فا سوكوبي دو سي مان باسكو جو فوا شيحين شويه اون فا لي فير اون بوز فيرني هاكا نعملوا لها بوز فيرني نعملوا لها كريم هيدراتانت وي وي بي بي اون فا باسي مي لا توا لل للماسك نمشيو كابين دي سيتيك باش نعملوا الماسك جوست نغلفوا لها داكور بارفي بارفي. توا راهو معنا مدام سهير هي الاستيسيان باش تلهي بالكانديدات نتاعنا باش تعمل لها حوجبها ايبيلاسيون دو سورسيل سي سا اكزاكتومون اي وبعد نعملوا الماسك هكا ماسك كو ديكلار pour illuminer le visage. Bah, on commence le maquillage. Là, on va donner une forme un précise de l'hajj ou la exactement, on va dégager en fait. Khata l'hajj nta tayh chwaya. Donc hatta fi le maquillage ou hatta le regard nta yabda msakkar quoi. On va dégager pour donner un regard. Voilà, un beau regard. Exactement. Mais là, on va commencer par l'épilation. هي سي بون عندها معناها على دي فوليوم بالنسبه للنيفو ديال الحوايج با فوليوم موجود جوست اللي هما تاسي شويه دونك ان فيت اون فا ايسيي دو فير ان بو بلو ايشانكري بار رابور ا لا بوبيير داكور. طون دو بوز دو لا تانتور كيما قال عصام نص ساعه. انتر تان نبداو في ليتاب ديستيتيك ايبيلاسيون دي سورسي ou d'éclat pour le visage avec un masque. Les angles. Là, on va regarder l'étape vernis, bien sûr. On va regarder la couleur qui marque la tout le style de la santé. On va faire aussi un petit soin par rapport à l'idée de la chaleur qui marque la chaleur. D'accord. La couleur, celle qu'on a choisie, c'est du rouge coquelicot, qui est cette couleur. حلوة برشا دايوغ. Soin des mains et manicure. Et une belle couleur choisie par Monet. Le temps de pose de la teinture est fini. وبعد ما خصنالها شعرها باش نشوفوا لو ريزولتا فينال متاع الكولور شوازي نتعداو للإتاب دو بروشينغ. نشوفو توا الكانديدات نتاعنا كملت الكولوراسيون نتاعها باش نتعداو لتاب مكياج. سهير باش تفهمنا توا شنو باش نخدمو على وجهها شنو باش نعملو. بور لو مومون اون فا كومونسي بار اون كريم دو باز اون كريم هيدراتانت
ومن بعد كيش نعملو لونتيسير نو كومونسي نخدمو الباز الباز داكور انا جلافا بيان سور افيك ان ماكياج كيما بون ماكياج ان بو on accentue le maquillage des yeux et puis par rapport aux lèvres on a le haja dans les couleurs nude nude voilà exactement elle a des beaux yeux et je voulais qu'en mettant je mette en valeur ses yeux son beau regard bien sûr l'étape de le maquillage je vais prendre un peu de temps quand le maquillage normalement ça dure entre 20 et 30 minutes je fais un maquillage de jour je maquillage de soir mais quand même quand je dis maquillage de jour mais on est à haja là je me fais d'attraper travailler ou tu te dois quand même voilà exactement juste il y a de un petit peu discret par rapport je trouve on a toutes les étapes et puis ça t'a d'abord le candidat fait le maquillage ولهنا بدينا نوصلوا للفينيش متاع حلقتنا لليوم بالإتاب الأخرانية اللي هي المكياج فون دو تان، أنتي سيرن، فير أجو، كريون، تراساج دي سورسي دي إتاب اللي بش يعطيو أكثر جمال لسهيلة والهدف متاعنا في موناليزا هو الجمال والأناقة هي بدلنا لا فازون كيفاش نقدموا لكم الكانديدات نتاعنا حبيت نشاوركم باش تشوفوا الريزلتا فينال الريزلتا فينال احلوه برشا ان شاء الله تعجبكم انتم زيدا باش تشوفوا معنا توا الكانديدات نتاعنا انا جو لا فوا فيني بعد البحرينا حبيتها تكون فيني باش تشوفوها بدلنا لها كما شفتوا الكولور نتاع شعرها لا كوب الي مانيفيك الي ميرفيوزمون بيل سي سكو جو تروف سي سكو جو فوا جيسبر كو فو بارتاجي لو ميم افي كو موا tenue ahlwa barsha mouitetek barsha une très belle coupe قلت لك راهو لو كور ça te va très bien d'ailleurs اخترت لها bien sûr les couleurs chaudes خاطر vraiment ça lui va super bien كيما الكابوت كيما les couleurs chaudes اللي في شعرها عملنا un mélange entre le marron et un peu le cuivré d'ailleurs عيسام كنينا جمجي بحضينا aussi يحكي لنا شويه على la coloration اللي عملناها elle est belle elle est magnifique يعطيكم الصحه aussi l'équipe نتاع عيسام دورا franchement يعطيهم الصحه سهير عيسام محمد du beau travail. J'espère que notre candidate elle est satisfaite. Ah, Dieu me satisfait. Alors, comment tu te sens? Je suis extrêmement contente. Vraiment satisfaite, Malé. Youpi! T'as un but n'abarja? T'es-tu, Joya? Bey, super. Sabine, Oui, mais tu me l'as quand même. Mais franchement, Anna, je suis ravie, mais vraiment ravie. Ravie du résultat, Malé, au sommet, les habitants, les au sommet, là. Ravie de l'équipe, le col, les chèvres de Malé, l'équipe de professionnels. Ou ravie de ta beauté, voilà. Merci beaucoup Aïssam. Nkoulou lak inchallah peut-être à très bientôt. D'accord. Tfarj inchallah fi le barnamej hadaya. Kouna ra khamis ala 24. D'accord. Ou hna tawa nmchiou ana une petite surprise encore li lkenti. Kan haka tabouna bach tchoufou maana chni notre dernière surprise pour notre candidate Sohaila. Nous y voilà, la surprise de notre candidate Sohaila. C'est une séance de shooting chez notre photographe Semi Benyeza. Elle a toujours voulu et aimé vivre l'expérience d'être une star pour une journée ou pour un soir. Voilà, ce soir, ahna haqqna la halm mtaha. Ou tawa nkhaliouha, elle profite pleinement de sa séance de shooting. Ou haka kanet nihayat halqatna lyouma min Monaliza. À bientôt. وهذه كما قاعدين تشوفوا لا توني شوازي بار مونا اللي قلنا في اول الحلقه انه باش تكون سوربريز اون تري بيل سيونس فوتو دوفون لي زوبجيكتيف دو سيمي بنيزه نختموا بهم حلقتنا لليوم نتقابلوا معكم ان شاء الله الجمعه الجايه في نفس التوقيت مع نوتر كونسيير اون ايماج مونا زاردين في حلقه جديده من موناليزا على ام 24 قدم لكم هذا البرنامج برعايه